اسحرنا. ويا راكب اللي فوق سباقة الريح، خذ العمام والاخوي حسين قرطاس، وقل العليلة فاطمة تقوم وتطيح بفراق اهلها ويا الجيد والراس. طبعا هذا المقام اويج يصير حجاز من تحت وفوق رست. الله الله، ما شاء الله أحسنت. عليك. يسلمك، الله يوفقك. يوفقكم. طيب الله انفاسك. الله يحفظكم يوفقك. ان شاء الله. الله يحفظك. هذا دائما يقرونه بالمجالس عندكم؟ والله احنا الهوية قاعدين نشكلها حاليا. هي موجودة في البيئة العامة، ولكن كحسيني قاعد نشكلها حاليا. يعني هذا يعتبر لون حسين.